Bonsoir chers élèves. Donc aujourd'hui, dans cette vidéo, on va traiter le développement. Donc d'abord, غادي نشوفوا اشنو خاص يكون في هذا le développement pour qu'on puisse dire que le développement est réussi ou là. Il faut mobiliser les idées, écrire les idées en relation avec le sujet sur le bruyant. Donc أول حاجة il faut s'organiser. يعني مثلا انا غادي نهضر على لي كاركتيرستيك ديال الشوماج او لي كوز ديال الشوماج. انا واخد هاد ليكزامبل باش نشرح به لا سانتيز كامله. دونك ماشي ديما لا سانتيز غتكون في الشوماج او ديما غتكون في لو ديفلوبمون. سا ديبون لو كا، سا ديبون لو سوجي اللي اختاروا لكم الناس اللي كيحطوا ليكزامان. دونك اشنو كنعني موبيليزي لي زيدي ونحطهم في لو برويون. مثلا لي كاركتيرستيك دو الشوماج في المغرب معروف بان لو شوماج دي فام اكثر من لو شوماج دي زوم. عندنا لو شوماج ديال لي جون اكثر من لو شوماج ديال لي زادولت. عندنا لو شوماج في لازون اوربان اكثر من لو شوماج في لازون رورال. هادشي كامل نقدر نحطو في البرويون باش نقدر اورغانيزي لي زيدي ديالي باش نعرف شنو غادي نكتب. نقدر نحط معاهم دي ستاتيستيك، نقدر نحط دي تيوري ايكونوميك. ملي كتسمع لي تيوري ايكونوميك ما تخلعوش، راه ديجا شفناهم. سي لو كورون كلاسيك ولا لي ليبيرو اي لي كينيزيان. هادو بجوج نهضروا على الشوماج و دي بوين دو في اللي هما ديفيرون. Après, on va analyser. C'est comme si on va faire des schémas. En gros, les Keynésiens ont un volontaire, les libéraux ont un volontaire, et ainsi de suite. Et après, on va interpréter. On va faire des interprétations. Donc, les statistiques, donc les avis théoriques. On va dire une paragraphe, bien préparé, bien présenté. C'est la raison pour laquelle il faut faire la structure. C'est dire grand 1. Et selon le sujet اللي عندنا غنديرو caractéristiques et causes du chômage au Maroc. نقدر نحبس في هذا لو نيفو ندير grand 1 وندوز grand 2. Mais tant que عندنا نقدروا نديرو petit 1 اللي فيها les caractéristiques du chômage au Maroc ونبدا. مثلا غادي نبدا لا phrase ديالي parmi les caractéristiques du chômage au Maroc on trouve le chômage des jeunes car les jeunes ce sont des diplômés qui n'ont pas de compétences. ونبقى غادي بحال هكا خدام. Après, les causes du chômage. Parmi les causes, là, en général, les causes, là, normalement, les causes. Donc, ديما نحاول نلقى واحد البديات اللي هما généraliste mais تيسهلوا عليا انني نبدا نغيديجي لا فراس ديالي. راه فوزيت واحد لا جينيراسيون اللي ما كتقراش بزاف. دونك ما عندهاش ان باجاج، ما عندهاش واحد لو ستيل ديكريتور. سي بور سا il faut avoir هاد لي كونيكتور لوجيك وهاد لي مو باش تعرفوا باش تبداو. انا جو بريفير parmi. Parmi, c'est très pratique ou il stimule le cerveau à يكتب كتر ويعطي كتر. Petit 2, donc qui met هنا petit 1, petit 2, درنا grand 1, petit 1, petit 2, فاش نديرو grand 2 خاصنا on est obligé. Donc خاصنا on est dans l'obligation اننا نديرو فيها حتى هي petit 1 و petit 2 ديالها. Par exemple, les limites des plans sectoriels de l'emploi au Maroc, les facteurs explicatifs. أول حاجة, on va traiter les limites, les contraintes de les plans sectoriels. Petit 2, les facteurs explicatifs. علاش هاد les limites كاينين؟ علاش هاد les plans sectoriels ما قدروش يحيدوا لينا الشوماج؟ مي ما تنساوش راه كيما قلت لكم ممكن نبقى في grand 1 grand 2 ونكتب دي باراغراف. الا خفت مثلا ما نقدرش ندير هذا التقسيم ولا التقسيم يكون عندي غلط، ولكن كما كتشوفوا هنا راه التقسيم راه واضح. كاركتيرستيك اي كوز، كاركتيرستيك كوز، لي ليميت اي لي فاكتور، لي ليميت اي لي فاكتور. دونك بور هاد لو كا سي تري سامبل. ابري جو في فو بريباري واحد لا فيديو تكون طويله شي شويه ويكون فيها ان كا كومبليت ديال لا سانتيز دو ا ا زد. غنديرو بحال خدامين اونسومبل في ليكزامان ناسيونال ان شاء الله. مي ما خاصناش ننساو واحد الحاجه. Il faut clôturer chaque partie par une mini conclusion. ملي كتسمع mini conclusion mais on va pas conclure, on va juste بحال غادي نديرو واحد لا transition vers la partie suivante. يعني بحال واحد لا phrase اللي غتخلينا ندوزو من une partie une autre partie pour éviter ديك la juxtaposition. Par exemple في هاد لو كا نقدروا نقولوا. Donc on n'est pas obligé, mais après avoir traité les caractéristiques et les causes du chômage au Maroc, on va aborder maintenant les limites des plans sectoriels lancés par le Maroc. Point.
دونك هذيك كنبين بانه كاينه واحد لا فلويديتي واحد لو فيل كوندكتور في لا سانتيز ديالي ماشي كل حاجه معزوله بوحدها نو بحال هادشي مخدوم ومقاد بواحد الطريقه اللي هي harmonisée. Merci pour votre attention et bon courage.